ئەمدى لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. مۇھاكىمە ۋە ۋەزىيەت، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا كەچۈرۈڭلار. 2021-يىل 12-ئاينىڭ 8-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، مەن دېدىم، ئامېرىكا دۆلەت مەجلىسى قايناپ كەتتى يىل ئاخىرىدا. ئاجايىپ كاتتا ئىش. يىل ئاخىرىدا ئامېرىكا دۆلەت مەجلىسى قايناپ كەتتى ئۇيغۇرلار مەسىلىسى توغرىسىدا. شۇنداقلا ئەتە 9-كۈنى، 10-كۈنى ئامېرىكىدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن رىياسەتچىلىكىدە دۇنيا 110 دۆلەت قاتناشقان دېموكراتىيە يۇقىرى دەرىجىلىك سۆھبىتى ئۆتكۈزۈلدى، ۋەتەنداش. شۇنىڭ ھارپىسىدا بۇ قېتىم بۇ قارارنىڭ چىقىرىلىشى، ئاقساراينىڭ قارار قىلىشى كەينىدىنلا ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ قارار قىلىشى ۋە ئۈچ پارچە قانۇننىڭ ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك، بىرسى گەرچە ئولىمپىك كومىتېتىغا قارىتىلغان بولسىمۇ، ئەمەلىيەتتە كىشىلىك ھوقۇق مەسىلىسى، ئۇيغۇرنىڭ مەسىلىسى، خوڭكوڭنىڭ مەسىلىسى، تىبەتنىڭ مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەر بولۇپ، خەلقئارا ئولىمپىك كومىتېتىنى ھەم شۇنچىلىك تەنقىدلەش ئاساسىدا چىقىرىلغان ئۈچ پارچە قانۇن لايىھەنىڭ ھەممىسى كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك، ۋەتەندىشىم. سالمىقى ئۇيغۇرلارغا قارىتىلغان ئۇيغۇرلار توغرىسىدىكى كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى قانۇن لايىھە. تەبرىكلەيمىز، بىرىنچى سۆزىمىز. قوللايمىز، ئىككىنچى سۆزىمىز. مەدەت بېرىمىز ئامېرىكا قوشما شتاتلىرىغا ۋە ئاللاھتىن نۇسرەت تەلەپ قىلىمىز ئامېرىكا قوشما شتاتلىرىغا. بۇ يەردە ئىنچىكە بىر گەپ. قانۇن چىقتى. كەينى-كەينىدىن چىقىپ كېلىۋاتىدۇ قانۇن. ئەڭ ئاخىرىدا سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، بۇ يىل 7-ئاي، 6-ئايدا يەتتە دۆلەت يىغىنى ئېچىلىپ بولغاندىن كېيىنلا قىرغىن، يەنى ئۇيغۇر قىرغىنچىلىقى، ئۇيغۇرنى قىرغىن قىلىۋاتىدۇ دېگەن گەپلەر ئازىيىپ، ئۇنىڭ ئورنىغا مەجبۇرىي ئەمگەككە سېلىش قانۇن لايىھەسى ۋە مەجبۇرىي ئەمگەككە سېلىش بۇ سۆز ئىبارىلەردە ئۈستۈنلۈكنى ئىگىلىگەن ئىدى. ئەمدى يىل ئاخىرىغا كەلگەندە كۆرۈڭ، ئاقساراينىڭ باياناتى ۋە دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تىرىشچانلىقى بىلەن مانا بۈگۈن بۇ نەتىجىگە ئېرىشتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. يەنى شۇنداقلا مۇشۇنداق بىر پەيتتە ئاجايىپ بىر ۋەزىيەت. تۈنۈگۈن بىر دېدۇق، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ھىندىستاندا 6-كۈنى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئېكراندا سۆھبەت 7-كۈنى. ئەمدى كۆرۈڭ، 8-كۈنى، 7-كۈنى ھەم 8-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى پائالىيەت ئۇيغۇرلار توغرىسىدا ئۈچ پارچە قانۇن لايىھە ۋە بۇنىڭدا جېنوسايد، قىرغىن، ئۇيغۇرنى قىرغىن قىلىۋاتىدۇ خىتاي دەپ ئېغىزدىن چىقتى، قانۇن بولۇپ ماقۇللاندى. ئەمدى بۇنىڭ ئۈچۈن ۋەتەنداشلار بىز نېمە؟ كېيىنكى قەدەمدىكى ھەرىكەت قانداق بولىدۇ؟ كېيىنكى قەدەم يەنە قانداق شەكىلدە تاشلىنىدۇ؟ مەسىلىنىڭ تۈگۈنى مانا مۇشۇ يەردە. تۈنۈگۈن بىز تەھلىل قىلىپ نېمە دېدۇق؟ ھازىر كىشىلىك ئولىمپىك مۇراسىمى ئالدىدا بايقۇت قىلىش، دىپلوماتىك يول بىلەن بايقۇت قىلىش. ئامېرىكا قوشما شتاتلىرى دېدۇقكى، ئامېرىكا قوشما شتاتلىرى دېگەن بۇ ئىسىم بىر نۇر ھالقىسى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىش، قاتناشماسلىقى دەۋر بەلگىلىگۈچ ئەھمىيەتكە ئىگە، تارىخىي ئەھمىيەتكە ئىگە. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىدىغان بولسا، سەن بۇنىڭدا يۈز ئابرۇي تاپالىشىڭ مۇمكىن. ئامېرىكا قوشما شتاتلىرى قاتناشمىسا، سېنىڭ ئۆتكۈزىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىڭمۇ شەرەپسىز بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئۇنىڭ ئۈستىگە ئۆزۈڭ ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قىرغىنچىلىقى بىلەن شۇغۇللىنىۋاتقان مۇشۇنداق ئەھۋالدا 1936-يىلىدىكى گىتلېر دەل شۇنداق ئىشقا دۇچ كەلگەن ئىدى. مەسىلەن، ئولىمپىك مۇراسىمى ۋە فاشىزمنىڭ باش كۆتۈرۈشى. بۈگۈن ئاسىيادا ھەم قىشلىق ئولىمپىك مۇراسىمى ۋە جۇڭگوچە فاشىزمنىڭ باش كۆتۈرۈشى. ھۆكۈمەت، دۆلەت دىكتاتۇرىسى. بىر مىللەتنىڭ ئىككىنچى بىر مىللەتكە قاراتقان دىكتاتۇرىسى. زورىۋاللىقى. بۇ نوقۇل ھالدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىشى ئەمەس. كومپارتىيە، پارتىيە بۇ بىر خىل ھۆكۈمرانلىق شەكلى. كۆز قارىشى ئوخشاشلا ئىتتىپاقلىشىدىغان، بىرلىشىدىغان، بىر دۆلەتكە ھۆكۈمرانلىق قىلىش ۋە بىر مىللەتنىڭ ئىككىنچى بىر مىللەتكە ھۆكۈمرانلىق قىلىش شەكلى. بۇ قانداق پارتىيەگە ئېسىلىۋالمايمىز. پارتىيە دېگەن ئىسىم، بۇ باشقا گەپ. ھازىر خىتاينىڭ ئۇيغۇرغا قاراتقان سىياسىتى مىللەتنىڭ مىللەتكە، خىتاي مىللىتىنىڭ ئۇيغۇرغا، ئۇيغۇر مىللىتىگە ھۆكۈمرانلىق قىلىش شەكلىدۇر. يەنى شەكىلنىڭ مەزمۇنى باستۇرۇش، ئۇيغۇرنى مىللەت سۈپىتىدە يەر شارىدا يوق قىلىش. دەل مۇشۇنداق ۋاقىتتا بىز تەشنا ۋە تەقەززالىق ئىلكىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىگە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىگە تۆت كۆزىمىز بىلەن قاراپ كەلدۇق ۋە شۇ تەقەززالىق ۋە شۇ سېغىنىش ياكى شۇ تەقەززالىق ۋە شۇ تەخىرسىزلىك ئىچىدە ئاخىرقى ھېسابتا بۇ نەتىجىگە ئېرىشتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى بۇ نەتىجە نېمە دەيمىز؟ تۈنۈگۈن يەردە بىز ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى بايانات ئېلان قىلغان يەر شارى تەۋرىدى دېگەن ئىدۇق، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى يەر شارى تەۋرەش بىلەن بىللە مۇقىملاشتۇرۇش شەكلىدە، تەستىقلاش شەكلىدە، قوللاش شەكلىدە، ئاقساراينىڭ باياناتىنى ۋە تاشقى سىياسىتىنى قوللاش شەكلىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى، يەنى يىغىپ ئېيتقاندا ئامېرىكىنىڭ ئوغۇل-قىزلىرى بۇ قېتىم ئەمدى ئاخىرقى ھېسابتا، مەن شۇنداق ئويلىدىم، مەن شۇنداق دەيمەن، ۋەتەندىشىم. ئاخىرقى ھېسابتا خىتاي ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرىستاندا ئۇيغۇرغا قاراتقان سىياسىتى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى شەكىللەندۈردى، دېدى بۈگۈن باياناتىدا. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى، ئامېرىكىدا ئۈچىنچى قول رەھبەر نەنسى پېلوسى خانىم شۇنداق بېكىتتى. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، رەھمەت، ئامېرىكا خەلقى. 2021-يىل، مەن باشتا ئېيتتىمغۇ، ناھايىتى سىستېمىلىق، ھەر بىر قەدەمدە نەتىجىگە ئېرىشكەن بىر ئەھۋالدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ناھايىتى پىلانلىق. ئارىلىقتا نېمە دېدىم، ئېسىڭىزدە بار، ۋەتەندىشىم؟ ئىككى قارارلىق ھۆكۈمەت، بەلكى 10 يىللىق خىزمەتنى، ئىككى قارارلىق ھۆكۈمەت ئىشلەيدىغان خىزمەتنى 10 ئايغا ياكى بىر يىلنىڭ ئىچىدىكى 10 ئايغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ئورۇنلاپ بولدى دېگەن ئىدىم. بۈگۈن مانا ئاخىرقى چەك، ئاخىرقى ئۈندەش، سوئال بەلگىسى كەتمەيدۇ، ئۈندەش بەلگىسى بىلەن ئەتە 9-، 10-كۈنى يەر شارى خاراكتېرلىك دېموكراتىيە يىغىنى. دېموكراتىيە يۇقىرى، دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىك يىغىنى 2021-يىلغا ئۈندەش بەلگىسى قويدى، ۋەتەندىشىم. قارىغاندا 2022-يىلى بۇ كاتتا يىل. باشتا بىرىنچى لېكسىيەمىز نېمە چىقتى ئوتتۇرىغا؟ جاك سالىۋان دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى. ئۇرۇش يوق، ئۇرۇش يوق. تەيۋەن بوغۇزىدا جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلماسلىقىنى، بەلكى مەڭگۈ ھۇجۇم قىلماسلىقىنى كاپالەتكە ئىگە قىلىمىز. ئۇكرائىناغا كىرمەسلىكىنى ھەم شۇنداق رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ كاپالەت قىلىمىز. دېمەك، بۇ يەردە ھازىر جۇڭگو كومپارتىيەسى، سىزگە ئىككى يول قالدى. ياكى تەۋەككەلچىلىك قىلىش. دېمەك، بۇ يول ئېتىلدى، كاپالەت قىلىمىز. تەيۋەن بوغۇزىدا بىر پاي ئوق ئېتىشقا رۇخسەت يوق سىزگە. ئىككىنچى يول، پارتلاش. خۇددى ئالەم پارتلاشتىن پەيدا بولغاندەك. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى ياكى جۇڭگو كومپارتىيەسى بۇ تەشكىلات، جاڭ جيېشىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، باندىتلار تەشكىلاتى پارتلاش، يىمىرىلىش، پارچىلىنىش، مۇشۇ شەكىلدە جۇڭگو مەسىلىسىنى ھەل قىلىش. سىزنىڭ ئالدىڭىزغا كەلدى، سىز شۇنىڭغا دۇچ بولۇپ كەلدىڭىز، جۇڭگو كومپارتىيىسى، باشقا يول يوق. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش يوق، كاپالەت قىلىمىز. ئۇيغۇرلار توغرىسىدا ئۈچ پارچە قانۇن لايىھە، كاپالەت قىلىشلا ئەمەس، مۇقىملاشتۇرۇش، سىياسەت قىلىپ بەلگىلەش، قانۇن قىلىپ بەلگىلەش. مانا جۇڭگو كومپارتىيەسى، خەيرلىك بولسۇن. ئەتىگۈن باھار بايرىمىڭىز كېلىدۇ، مۇبارەك بولسۇن جۇمۇ جۇڭگو كومپارتىيەسى. مانا مانداق بولىدۇ دەيمەن ئىش دېگەن. ئاينىڭ 15ى ئايدىڭ، 15ى قاراڭغۇ. جاھان ۋە زامان ئەينى ۋاقتىدا ئۆزىنىڭ كۈچى ۋە قۇدرىتى بىلەن جۇڭگوغا ئاينىڭ 15ى ئايدىڭ تەرىپىنى كۆرسەتكەن بولسا، يەنە شۇ زامان، يەنە شۇ تارىخ بۈگۈنكى كۈندە ئەمدى جۇڭگوغا ئاينىڭ 15ى قاراڭغۇ تەرىپىنى كۆرسىتىدۇ. شۇنداق ئالمىشىپ تۇرىدىغان دۇنياكەن بار، جۇڭگو كومپارتىيەسى. دۇنياچۇ شۇنداق ئالمىشىپ تۇرىدىغان دۇنيا.